أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. غادي نواصلوا سلسلة تمارين بيلون ماتيير. غادي نحلوا ليكزو دو ليكزامان تاع اس 5 كيما العادة، تاع ليكزو سور لا كومبيسيون. بعد ما حلينا ليكزو الأول تاع ليكزو الأول ليكزو الأول تاع السيشاج لا ماتيير ام اس حليناه. ننتقلوا ليكزو 2. دونك هو السوجي ماش عندي، راه كاين بصح ما راش عندي في يدي. حاولت نكتب التمرين كتبتها باش نعاودها. قالك une usine utilise de propane comme combustible et rejette dans l'atmosphère 2916,17 kg par heure. غادي يستعملوا بروبان comme un combustible. دونك هاد العملية غادي تعطينا في الاتموسفير هاد لي كومبوزيسيون في لي فيمي دونك في المحروقات اللي نحرقوا المواد اللي نحرقوا غادي في الاتموسفير تعطينا 2916,17 كيلوغرام تاع N2 et O2 et CO2 et H2O. Donc 2916,17 kg par heure de fumée dans la composition massique est la suivante. Composition massique, donc en masse, le N2 74,23, l'O2, l'oxygène 10,8%, CO2, le dioxyde de carbone 9,69% et l'H2O, l'eau 5,28%. Question. Calculer l'ensemble des débits en kg par heure et des compositions en pourcentage avant et après la combustion. Donc, première des choses, nous avons l'ensemble des débits en kg par heure. إذا قال لك نحسبوا l'ensemble des débits et des compositions avant et après la combustion. غادي نحسبوا après la combustion parce que جينا facile. نبداو بالسهلة. Après la combustion. ما تنساش قالنا les débits en kg par heure. Donc les pourcentages تاعهم لنا ماسيك c'est pas la peine نحولوا. OK. ولو ديبي توتال كبير كاع في الخرجه عطانا اون ماس ثاني، دونك سي با لا بين نحاولو نخلوها اون ماس. دونك ابري لا كومبيسيون دونك عندي لو بورسونتاج تاع الان 2، عندي لا ماس توتال، نضرب لا ماس توتال في البورسونتاج. اوكي دونك ام دو ان 2 يساوي البورسونتاج تاعها فوا 2916. Même pour le O2, pourcentage تاعه la masse totale. La masse تاع CO2 ثاني pourcentage تاعه في la masse totale. Et l'eau, la masse تاعه في la masse totale toujours. Donc 0,7423 fois 2916,17, 0,18 fois 2916,17, ok, 0,0969 fois 2916,17. Allez, Z, il prend à l'âge de 0,0528 fois 2916,17. Donc pourcentage massique كيلوغرام il n'y a pas de problème. donc تضربوا نورمال عادي. دونك بعد ما نحسبوا لي ماس نلقاوهم على الشكل التالي. اذا هادو لي ماس اللي حسبناهم راهم في الخرجه، راهم في لي فيمي، راهم بعد صرات لا كومبيسيون، صرا كلشي، صرا الاحتراق وخرجونا مجموعه من الغازات في لي فيمي. دونك هادو لي ماس تاع لي فيمي كاع. دروك نروحوا قبل الكومبيسيون. Avant la combustion, la réaction de combustion chez هو قالنا une usine utilise du propane comme combustible. معناتها propane غادي يحترق. Bien sûr, la réaction باينة. propane avec O2. هنا قالنا ما قالناش غادي يبقى منه شوية ولا دونك هنا احترق كاع مباشرة. احترق كاع. دونك ما غاديش يبقى لنا شوية دو propane. دونك une réaction complète. Réaction complète. Donc propane اللي هو C3H8. Donc le propane c'est C3H8 هو اللي غادي يحترق بلس l'oxygène يعطينا
CO2 plus H2O. Une réaction complète. لما كانت عندنا une réaction complète يخرج لنا le CO في الفumée. بيان سور هنا كاين كاين لو دو اكسي وكاين ان دو في الخرجه اوف كورس صح. دروك اهم حاجه نديرها في لا رياكسيون في دي بيلون في لي بيلون لي رياكسيون اللي قتوازنهم اللي قتوازن لما وازنتنيش غادي لي ريزولتا يخرج كلشي فوق دونك عندي هنايا لو سي هنا عندي 3 وحده وهنا عندي 3 دونك 3 سي. l'oxygène هنا شحال عندي 3 فوا 2 6 دونك 3 فوا 2 6 والواحد 7 صح. نروحو للأش هنا عندي 2 وهنا عندي 8 دونك نضرب هنا فوا 4 باش تولي عندي 8 اش منا اي 8 اش منا. كي نضرب اش منا اش دوزون نضربها في 4 دونك لو راه مضروب في 4 دونك عندي 4 او و3 في 2 6 او دونك 6 او و4 او سي 10 او. هنا عندي 2 دونك نضرب فوا 5 باش يولي 10 اوكي. دونك 1 مول تاع سي 3 اش 8 بلس 5 مول تاع او 2 يعطيني 3 مول تاع سي او 2 بلس 4 مول تاع اش 2 او. هذا هو الحل وهذا هو السر في لي زيكزون تاع لا كومبيسيون. 1 مول تاع سي 3 اش 8 يعطيني بلس 5 مول تاع او 2 يعطيني 3 سي او 2 3 مول سي او 2 بلس 4 مول اش 2 او. اوكي هذا هو مفتاح التمرين. هذا المفتاح اللي يخليك تحسب كاع لي ريزولطا. دونك انا باغي نعرف لا كونتيتي دو سي 3 اش 8 قبل الاحتراق. عندي القاعده تمدها لي لا رياكسيون. عندك 1 مول ولا كيلو مول كيما تبغي. دونك 1 كيلو مول تاع سي 3 اش 8 شعل معاها تعطيني في الخرجه هذه تاع كي تحرقها تعطيك 3 مول كيلو مول دو سي او 2 صاي دو سي او 2. حنا بويسك عندنا لي ماس كلشي اون ماس غادي نخدمو كلشي اون ماس. دونك نحسبو لا ماس مولار نوم دو مول نضربو في لا ماس مولار يعني لا ماس ميم سي او 2 لا ماس مولار تاعها نضربها في النوم دو مول تاعنا لا ماس مولار تاعنا لا ماس. دونك نحسبو اون ماس من الاحسن. دونك هنايا 44 واحد في 1 مول هو 44 كيلوغرام. شحال تعطيني سي او 2 44 3 فوا 44 كيلوغرام اوكي. دونك 44 كيلوغرام قابلها 3 فوا 44 شحال تعطينا 44 فوا 3 تعطينا 132 كيلوغرام اوكي. وحنا هذه المعادله هذه المعلومه عطاتها لنا المعادله اوكي. هذه المعلومه عطاتها لنا المعادله. دروك حنا في الاصل شحال عندنا في الخرجه سي او 2 حسبنا لا ماس تاع سي او 2 في الخرجه هاي لقيناها 282.576 اوكي. دونك هنا دو سي او 2 وهنا دو سي 3 اش 8 اذا 282.578 بيان سور كيلوغرام. الور سي 3 اش 8 شحال عندي. دونك عملية ثلاثية ام دو سي 3 اش 8 مجرد عملية ثلاثية غير عملية ثلاثية تخرجك. دونك لا ماس تاع سي 3 اش 8 تعطينا 94.192 بيان سور كيلوغرام باز دو كالكول سي بار 1 heure. هذه لا ماس دو سي 3 اش 8 افون لا كومبوسيون قبل عملية الاحتراق. دونك نمرو العنصر الثاني اللي هو او 2. دونك عندي 5 مول دو او 2 ولا كيلو مول دو او 2 عطاتني 3 كي حرقنا لو بروبان خرج لنا معاها 3 كيلو مول دو سي او 2. دونك غادي ندير سي او 2 تاعي هو المرجع اللي نحسب به لي كالكول تاعي. دونك 5 كيلو مول دو او 2 نضربوها فوا لا ماس مولار تاع الاو اللي هي 16 فوا 2 32 فوا 5 تعطينا 160 كيلوغرام دو او 2
هادي شحال خرج منها معاها؟ خرج معاها 3 مول تاع تاع CO2. دونك 3 فوا 44 هي 132 كيلوغرام. 132 كيلوغرام تاع CO2. هذه المعادله تعطيها لنا. في الحق حنا شحال عندنا CO2؟ عندنا 282,578 282,578 كيلوغرام دو CO2. دونك باش نعرف لا ماس تاع الاكسجين، هذه لا ماس نيسيسير. هاي لا الكتلة اللازمة لاحتراق 1 كيلو مول تاع C3H8. صحيح، هذه الكتلة اللازمة. دونك الكتلة اللازمة لاحتراق 94.192 كيلوغرام بار اور اللازمة، ولي اون اكسي راهي في لي فومي. دونك هو قالنا افون لا كومبيسيون، مازال ما صراش لا كومبيسيون. دونك راه عندي لير لو 2، راه عندي لو 2 اللازم، ولو 2 بكثرة بوفرة. دونك ندي لو 2 اون اكسي ونزيد لها لو 2 نيسيسير. هذا هو لو 2 لا كونتيتي تاع لا ماس تاع لو 2 افون لا كومبيسيون. باسكو علاه ابري لا كومبيسيون غادي لو 2 نيسيسير يتفاعل مع C3H8 ويخرج لو 2 اكسي. قبل لا كومبيسيون لو 2 اكسي ولو 2 نيسيسير هو لو 2 توتال اللي جبناه، اللي رانا جايبينه، اللي رانا ديجا جايبينه. اوكي. زيدو وين قلنا؟ دونك لا ماس تاع O2، لا ماس دو O2 عملية ثلاثية. هالا 282 فوا هادي على هادي، نقول لا ماس تاع O2. لا ماس تاع O2 بعد العملية الثلاثية نيسيسير O2 غادي نزيد هنا nécessaire est égal 342,51 كيلوغرام بار اور. دونك كيفاش نقراها هذه؟ هي الكتلة اللازمة 342,578 كيلوغرام، هي الكتلة اللازمة لحرق 94.192 كيلوغرام تاع C3H8. اوكي. وزيادة تخرج مع لي فومي باسكو لير غراتوي، لو 2 غراتوي ما. اوكي. لقينا لا ماس تاع O2 نيسيسير، بصح حنا قلنا افون لا كومبيسيون عندي نيسيسير وعندي ليكسي. دونك لا ماس دو O2 اون اكسي ديجا رانا حاسبين. ها لا ماس دو O2 اون اكسي، هاي لا باسكو راهي في لي فومي ونعرفو بلي اللي يخرج لي O2 اللي يخرج لي في لي فومي هو لو 2 اكسي. دونك لا ماس تاع لو 2 اون اكسي رانا حاسبينها ديجا راهي في لي فومي 314,94 كيلوغرام بار اور. دونك كي نجمعو لا ماس هادي زائد لا ماس هادي تعطينا لا ماس توتال اللي جبناها حنا، مازال كاع ما صراش لا كومبيسيون مازال. هذيك هي لا ماس توتال اللي جبناها ودفعناها ودمرناها في لا رياكسيون ولا في الرياكتور ولا جو سي با وين. المهم ليسونسيال لا كومبيسيون. اذا لا ماس توتال دو O2 314 هذه زائد هذه. اوكي 314,94 زائد 342,518 égal 657,458 كيلوغرام بار اور. دونك هذه هي لا ماس توتال O2 اللي جبناها باش نحرقو البروبان C3H8. زيد شخصنا ثاني حسبنا لو 2 حسبنا C3H8. دونك دروك نحسبو لو N2. اوكي لو N2 توتال. دونك نجو لا ماس تاع N2. لازوت نعرفو بلي لازوت سي ان غاز انيرت ما يدخلش في التفاعل، كيما دخل في الديبي دو كومبيسيون كيما يخرج في لافان دو كومبيسيون. دونك عندك 200 كيلوغرام دخلت مع لو 2 ودخلت مع C3H8 اللي هو بروبان، هاي 200 كيلوغرام تخرج كيما راهي. دونك
عندنا لا ماس تاع الان 2 اللي خرجت اللي هي 2164,67 كيلوغرام بار اور. دونك هي اللي خرجت هي نفسها اللي دخلت باسكو ما يتفاعلش. دونك لا ماس دو ان 2 ما ننسوش هنايا رانا افون لا كومبيسيون 2164,67 كيلوغرام بار اور. اوكي صاي. السؤال ماذا يقول؟ قالنا حسبوا لي ماس افون اي ابخي. حسبنا لي ماس ابخي هما لا وحسبنا افون. حسب لي قال لك حسب لي لي كومبوزيسيون افون اي ابخي. ابخي راه معطيهم لنا هما لا اون ماس. افون نحسبهم دروك. دونك لا ماس تاع او 2 نجمعو تولي هنا عندي لا ماس توتال دو او 2 هنايا. ديجا انا حسبنا صاي حسبناها عفوا حسبناها. Donc, c'est 657,458. Donc, pourcentage, ou là, donc c'est le Y parce que c'est un gaz. YO2 est égal 657,458 sur la masse totale. La masse totale هي هذه زائد هذه تعطينا la masse totale كلية. صاي؟ C'est bon؟ دونك ما ننسوش روحنا عفوا هنا هكا غلط. هادو قلنا افون لا كومبيسيون. افون لا كومبيسيون عندي لو 2 وعندي الام 2 وش عندي وعندي لو سي 3 اش 8. دونك نجمعوهم كاع. اوكي يتنحاو كاع ونجمعوهم كاع. صاي. دونك لا ماس توتال تولي لي ام توتال 2 او 2 بلس M total de N2 plus M total de N2 ou M2 N2 plus M2 C3 H8. أول حاجة نحسبو لا ماس توتال أحسن. دونك لا ماس توتال تولي تساوي دونك لا ماس توتال avant la combustion 2916,32 kg par heure. اوكي هو قال لي يحسب لي بورسونتاج. دونك لو بورسونتاج تاع اي حاجه لا ماس تاعها على لا ماس توتال. دونك بورسونتاج تاع او 2 سي لا ماس تاع او 2 توتال على لا ماس توتال. ان 2 لا ماس تاعها على لا ماس توتال. ميم سي 3 اش 8 لا ماس تاعها على لا ماس توتال. دونك مباشره نلقاوهم ديريكت. دونك مباشره بعد التطبيق العددي نلقاو لي فراكسيون ماسيك. دونك لي فراكسيون ماسيك راني نسميها غران اكس ام غران اكس ام ولا دبليو غران اكس ام اون فاز فابور. عفوا درت انا يغريك سي روموز هادو بصح نتقيدو بهم معليش صح. نزيد السؤال اللي مورا قال لي كالكولي لو بورسونتاج ديكسيدير اللي يكون في علمك انه لو دو اكسي منه خرج لار اكسي. دونك عندي 1 مول تاع ار قبله 0.21 مول تاع او 2. دونك بعد ما نحول او 2 للمول نلقى 9.8 لو 2 اللي في الخارجه اللي حسبناه كاع اللي هو لا ماس تاعها نحاول نقسمها على ماس مولار نلقى 9.8 مول. دونك لار هذا يسمى لار اكسي. اوكي زيد شا عندي 1 كيلو مول تاع ار قبل 0.21 كيلو مول تاع او 2. دونك وانا عندي لا ماس نيسيسير دو لو 2 عندي بالكيلوغرام حولتها او مول طاحت لي 50.95. دونك نديرو عمليه ثلاثيه نلقاو لار نيسيسير اللي هو 100%. عفوا نلقاوها 10.7. اوكي دونك لار نيسيسير. الوغ لار نيسيسير نلقاوه 50.95 كيلو مول. اوكي دونك شاين العلاقه ما بين لار هذا نيسيسير هذا يقابله 100%. اوكي دونك عندنا 50.95 قبلها 100%. اوكي حنا شحال عندنا ار اكسي عندنا 46.66 شحال قبلها ار اكسي. دونك بورسونتاج دار اكسي est égal à 46.6 في 100 قسمت 50.95.
دونك نلقوه 91.57%. هذا هو الاكزامان اكزو 2. وشكرا وبارك الله فيكم، والسلام عليكم ورحمة الله وبركاته.